ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري اهي هن وقت اسين توهان کي ڀريا سٽي مان خبر ڏيندا هلون ته rural health centre ۾ Pakistan para medical staff association 2076 تعلقه ڀريا جو ڪنوينشن ٿي گذريو اهي ڪنوينشن ۾ صوبائي صدر خادم حسين مستوئي صوبائي چيف آرگنائيز حزب الله راڄپر ضلعي صدر حاجي اشرف قريشي جنرل سيڪريٽري محمد يونس وسڻ سميت ضلعي ڪابينا ۽ تعلقي جي سمورن هيلٿ سينٽرن تان آيل پيرا ميڊيڪل اسٽاف جي اڳواڻن ۽ ليڊي هيلٿ ورڪرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. انهي موقعي تي تعلقه ڀريا جي لاء ڪابينا چونڊي وئي، جنهن ۾ سرپرست Muhammad Saleh Buriro, chairman Muhammad Sultan Junejo, senior vice chairman Mukhtiar Ahmed Bhat, تعلقه صدر غلام رضا ڪلهوڙو، سينيئر نائب صدر حاڪم علي ٻرڙو، نائب صدر ميل عبدالجبار آرائين، نائب صدر female madam Rehmat Kerio, general secretary Jam Mubashir Hussain Sahito, joint secretary Sajan Ali Buriro, deputy general secretary Muhammad Ramzan Marri, رابطا secretary Mumtaz Ali Marri, finance secretary Ali Muhammad Memon, press secretary Rashid Ali Bhatti چونڊجي ويا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.